آنا چہ برزا چیزے لکھگ بی یا واجکاری لکھن دیاں، اے پدا دیمے شائع کناں۔ ما عجیب حیران آں کہ اے مذاہب کہ ہستاں، انسان کہ ہستے مذہب ہستے نا، انسان جند وجود کہ نیستے، مذہب پکے ایں۔ نو ادا انسان جند کشگ و دور دیگ بوگا ایں، لاش دور دیگ بوگا ایں۔ آ ٹیما ما نہ گوشیں کہ اسلام ء اشی اجازت نہیں، اسلام ء بے گناہ کشگ اجازت نہیں، آ ٹیما ما نہ گوشیں۔ اے ٹیما نو فتوی بازی شروع ایں۔ و الحمدللہ عالم و خیر نہ ہاں، بلے دو چار کتاب کہ انچو من نظرا گوستا، بازیں چیزاں کدی اے عالماں من زاناں، اسلامی حوالے آ جاگہ کہ چیزے منع ایں، آ جاگہ انشاءاللہ منی جندے قدم ہم نہ بیت و آدا کہ منع نہ ایں، آدا انشاءاللہ کہ اے عالم منا داشت نہ کناں۔ او یکیں چیزا ما کلیئر کنگ لوٹاں، بلوچ قوم اتحاد، اتفاق کنگ واسطہ منا کجام قدم چست کنگی بو، اودا بوت کہ من بازیں چیز لگت بدیاں۔ او قوم اتفاقی واسطہ منی جان حاضر ایں، اے حد تک من رواں۔